لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 8-ئاينىڭ 18-كۈنى. بىز سىلەرگە يېقىندىن بېرى ئۆزىمىزنىڭ ئانالىزى، مۇھاكىمىسى ھەم شۇنداقلا تور بەتلەردىكى ماۋزۇلار، ۋىدېئو ماۋزۇلىرى ۋە ئۇلارنىڭ بەزىلىرىنى كۆرەلىگىنىمىز مەزمۇنلىرى بىلەن سىلەرگە يەتكۈزۈپ كەلدۇق. ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئالدىدىكى مۇھىم ئىش، بىرى تەيۋەن ئەتراپىدا تاراق-تۇرۇق قىلىش، ئىككىنچىسى 20-قۇرۇلتايغا تەييارلىق قىلىش. ئىككىنچى، 20-قۇرۇلتايدا پارتىيەنىڭ رەھبەرلىكىنى ئالماشتۇرۇش كېرەكمۇ يوق؟ ھازىر تور بەتلىرىدە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇ، جۇڭگو تەرەپتىن قايسى بىر گېزىت، قايسى بىر ژۇرنال شۇنداق بولىدۇ دەپ ئېلان قىلغىنىمۇ يوق. ئەمدى تالاش-تارتىشلار ئىنتايىن كۆپ. ئەمدى ھېلىقى دېموكراتچىل دېيىلگەنلەر، دېموكراتچىل بولمىغاندىمۇ بەزى خىتاي يازغۇچىلار، مەسىلەن، ئىنسان سۈپىتىدە دەيلى، كومپارتىيەنىڭ ھازىرقى رەھبەرلىكىنىڭ ئالماشتۇرۇلۇشىنى ۋە سىياسەتتە ئۆزگىرىش ھاسىل قىلىشىنى ئۈمىد قىلىدىكەن، ئۆزلىرىنىڭ دەۋاتقان سۆزىگە قارىغاندا، ۋەتەنداشلار. شۇڭا تۈنۈگۈندىن باشلاپ سىلەرگە شۇ ۋىدېئو ماۋزۇلىرىنى ئوقۇغانتىم، قىسقا خەۋەر ئورنىدا. ماۋزۇ قارىسىڭىز، ئىچىدىكى مەزمۇنمۇ شۇ دەڭە. شۇڭا بۈگۈن يەنە قىسقا خەۋەر. قىسقا خەۋەر. ھالقىلىق مەسىلە ئارمىيەدە. جۇڭگو مەركىزىي تېلېۋىزىيەسى: جۇڭگو ئارمىيەسى بىتەرەپ تۇردى. ئارمىيە شى جىنپىڭنى قوللىمايدۇ. جاڭ سىنجې، 8-ئاينىڭ 18-كۈنى يۇتۇب. مۇشۇ جۈملىگە تازا ئىشەنمەي قالدىم. بۇ جۇڭگو مەركىزىي تېلېۋىزىيەسىدە بۇنداق ماۋزۇ قويۇلۇپ خەۋەر قىلىنمايدۇ. ئەمدى جاڭ سىنجې نېمىنى كۆزدە تۇتتى، ئاڭلىيالماي قالدىم. يەنە بىر خەۋەر. بىدەيخېنىڭ يۆنىلىشىدە ئۆزگىرىش بولدىمۇ؟ لى كېچاڭ جەنۇب تەرەپ، يەنى شېنجېن شەھىرىگە بېرىپ، دېڭ شياۋپىڭنىڭ سىياسىتىنى مۇقىملاشتۇردى. ما شاڭشىمەن، 8-ئاينىڭ 18-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. قالتىس گەپ. پېشقەدەملەر گۇرۇھى بىدەيخې يىغىنىدا جېدەل ماجىرا قىلدى. پەقەت بىر سەۋەب بىلەنلا تەھدىت سالدى. يەنى شى جىنپىڭنىڭ پېنسىيەگە چىقمىسا بولمايدىغان ھالغا كەلتۈردى. سۇ شاخى ئوبزورى، 8-ئاينىڭ 18-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ ۋاقىت بويىچە پېنسىيەگە چىقىدىغان ئەڭ ئۆلچەملىك سىگنال. جۇڭنەنخەي تۇيۇقسىزلا لى كېچاڭنىڭ تەرجىمىھالىنى مۇھاكىمە قىلىشقا باشلىدى. لى كېچاڭنىڭ پارتىيەگە سېكرېتار بولىدىغانلىقى مەلۇم بولدى. مەلۇم بولدى. سۇ شاخى ئوبزورلىرى، 8-ئاينىڭ 16-كۈنى. يۇتۇب تۈگەشتى. تۈگەشتى. شېنجېن شەھىرىدە چوڭ چاتاق چىقتى. جۇڭگو سودىگەرلىرى كوللېكتىپ يوقىتىلدى. پۈتۈن سەپ بويىچە يوقىتىلدى. 300 مىڭ كىشى جازالاشقا ئۇچرىدى. بىر كېچىدە 200 مىليارد يۈەن زىيان بولدى. باشلامچى شىركەتلەر ئۇزۇل-كېسىل گۇمران بولدى. يۇقىرى تۆۋەن شىركەتلەر پۈتۈنلەي تۈگەشتى. ئەبەدىي قارا تىزىملىككە يېزىلدى ۋە ئەبەدىي قەد كۆتۈرەلمەيدىغان بولدى. يۆشياڭ يەنباۋ ئاپتورى، 8-ئاينىڭ 18-كۈنى يۇتۇب. ھازىر شېنجېن شەھىرىنى لى كېچاڭ كۆزدىن كەچۈردى دېدۇق. شۇنداق، شۇ يەرگە باردىغۇ. شۇ يەرگە بارغاندىن كېيىن، ھازىر شېنجېن شەھىرىنىڭ ئەھۋالى مۇشۇ بولسا، لى كېچاڭ بېرىشتىن بۇرۇن پەيدا بولغان ئەھۋالمۇ بۇ ياكى لى كېچاڭ بارغاندىن كېيىن پەيدا بولغان ئەھۋالمۇ؟ بۇ تەرىپى ئېنىق ئەمەس، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. 20-قۇرۇلتاينىڭ دوكلاتىنى يېزىشقا لى كېچاڭ رىياسەتچىلىك قىلدى. شى جىنپىڭ ئارام ئالدى. كومپارتىيەنىڭ يوشۇرۇن پىرىنسىپلىرى بويىچە لى كېچاڭ ۋەزىپىگە ئولتۇرىدۇ. شى جىنپىڭ تەختتىن چۈشىدۇ. بۇ پاكىت. سۇ شاخى ئوبزورلىرى، 8-ئاينىڭ 17-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئامېرىكا تەيۋەن باشتا ۋەزىيەت توغرىسىدا سۆزلىدۇققۇ، شۇنىڭكى ھەجىم ياكى خۇلانىمۇ، شۇنىڭ قىسقىچە مەزمۇنى دەيلى. ئامېرىكا تەيۋەن 21-ئەسىر سودا سۆھبىتىنى باشلىدى. جۇڭگودا ئۈچ قاتلام ئورگان چېكەتكىدەك سەكرەپ، قاتتىق سۆز ئىبارىلەرنى ئىشلەتتى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 18-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا 17-كۈنى كەچتە تەيۋەن بىلەن 21-ئەسىر سودا تەشەببۇسى سۆھبىتىنى باشلىدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى، جۇڭگو سودا مىنىستىرلىكى ھەم جۇڭگو تەيۋەن خىزمەت كومىتېتى 18-كۈنى بىردەك سادا قايتۇرۇپ، ئامېرىكا بىلەن تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقلۇق مەناغا ئىگە، ئالاقىدار تەرەپلىك خاراكتېرغا ئىگە كېلىشىم ئىمزالىشىغا قارشى تۇردى. جىددىي تەدبىر قوللىنىمىز، ئىگىلىك ھوقۇق ۋە زېمىن پۈتۈنلۈكىنى قوغدايمىز، دەپ گەپ ساتتى. باشتا ۋەزىيەت توغرىسىدا جىددىي ئىش دېدۇققۇ، ۋەتەنداش. بۇ ھەقىقەتەن جىددىي ئىش جۇمۇ. ما بۈگۈنكى لېكسىيەلىرىمىز سىلەرگە شۇنچىلىك سۆزلەندى، ۋەتەندىشىم.